فرمایا، تے او وی تے میری تسبیح ہے۔ ہائے، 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 او وی تے میری تسبیح۔ اللہ چلے جاویے، چلے جاویے۔ ادلی چنڈ والے سردار وکھری دعا فرماوے، اللہ چلے جاویے۔ فرمایا، حسین دی عزا واسطے اجازت منگݨ دی ضرورت نہیں۔ تے ڳل نہیں سݨی، حسین دی عزا واسطے اجازت منگݨ دی ضرورت، شبیر دی عزا واسطے۔ کی بݨ ڳیا فرنٹ تے؟ اچھا، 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 چلو، پیندے رہو۔ حسین دی عزا واسطے، پی لو، پی لو، پی لو، ہݨ ہسو نا۔ حسین دی عزا واسطے اجازت منگݨ دی ضرورت نہیں۔ شبیر دی عزاداری زندہ رکھݨا بندے دا کم نہیں۔ کدے ڳئے ہو؟ مہربانی قبلہ، مہربانی۔ انہاں ساریاں نوں آکھو مینوں قیمت تے ݙیوݨ۔ حسین دی عزاداری زندہ رکھݨا بندے دا کم نہیں۔ حسین دی عزاداری زندہ رکھݨا اللہ دا کم ہے۔ بندہ چڑھ چڑھ کے روزانہ آہدا ہے کہ اللہ میرے توں پچھے، بتا تیری رضا کیا ہے، بتا تیری رضا کیا ہے، بتا تیری رضا کیا ہے۔ جیڑھا ہک دن اٹھ واری واش روم یوز کرے، اللہ اونوں نہیں پچھدا، بتا تیری رضا کیا ہے۔ اللہ خطیب نوک سناں نوں پچھدا ہے، بتا تیری رضا کیا ہے۔ مہربانی جی، مہربانی۔ اللہ خطیب نوک سناں نوں پچھدا ہے، بتا تیری، محتاج دعا ہیں، بتا تیری رضا کیا ہے۔ اور متے کوئی بندہ سمجھے، توجہ بحال ہے، متے کوئی بندہ سمجھے، متے کوئی بندہ سمجھے، ترکڑے ہووو تے میں اڳلا جملہ آکھاں، متے کوئی بندہ سمجھے بھئی اسی اللہ اللہ کر لویے تے سانوں حسین لبھ جاسی۔ تے سستا لبھ جاسی۔ اے مینوں نہیں پتا بھئی اللہ اللہ کیتیاں حسین سوکھا لبھ جاندا ہے یا اوکھا لبھدا ہے، اے مینوں پتا ہے حسین حسین کردیاں خدا مل جاندا ہے۔ ہائے، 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 اے مینوں یقین ہے، اے مینوں یقین ہے، ماتمیاں، اے مینوں یقین ہے کہ اگر حسین حسین دی تسبیح پڑھی جاوے تو خدا لبھ جاندا ہے۔ آؤ، جیڑھے بندے چاہندے نے بھئی اسی اللہ نال ڈائریکٹ ہو جاویے، آؤ میں تہانوں توحید دا پتہ دس دیواں، میں رستہ دس دیواں، رستہ دس دیواں۔ ایک عارف دا جملہ ہے، میں تہانوں ہدیہ کر دینا، شبیر ساریاں رڳاں کٹوا کے نیزے دی چنڈ تے چڑھ کے ہک دوجے دے ہتھ وچ ہتھ پاؤ، زمین دیاں طناباں قابو کرو۔ اگر ہتھ چھٹ جاوݨ میں دعا کرنا، نہ چھٹݨ میں جناب تے گلہ ای کوئی نہیں، شکوہ ای کوئی نہیں، بھئی تسی داد کیوں نہیں دتی؟ شبیر ساریاں رڳاں کٹوا کے نیزے دی چنڈ تے چڑھ کے 36 شہراں قرآن پڑھ کے لوگاں نوں دسدا رہیا، اللہ ایسے زندہ ہے جیسے میں زندہ ہوں، اللہ ایسے زندہ ہے جیسے میں زندہ ہوں۔ کیوں نہیں بندے ہتھ چایا؟ اوندی کیڑھی مجبوری آئی؟ اللہ ایسے زندہ ہے۔ تیرے سامݨے عباس جپے دے یکم محرم ہتھ نہیں جڑے ہوئے، شبیر دے ہک ذلیل زن ماتمی دے ہتھ جڑے ہوئے۔ سمجھ آوے تائید کرنا، نہ سمجھ آوے میں تینوں چھٹی دے دیاں گا۔ حسین 36 شہراں وچ قرآن پڑھدا دربار شام پہنچیا، مؤذناں رل کے آکھیا، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اکبر دی رے مکی آئی، نیزے دی چنڈ نوں منبر بݨا کے خطیب نوک سناں حسین ابن علی خطاب فرمایا اور شبیر فرمایا، شام اور کوفے دے کرائے دے قاتل مسلمانو، اوئے مینوں مار کے کیڑھا خدا ودے لبھدے ہو؟ میں نیزے دی چنڈ تے اعلان پیا کرداں، تساں میرے کولوں میرا بدن کھوہیا ہے، میں تہاݙے کولوں توحید کھوہ لئی ہے۔ تساں میرے کولوں میرا بدن کھوہیا۔ لبیک یا، مل کے، مل کے۔ لبیک یا۔ نہیں، نہیں، خیر، کر تو۔ اس کے بدلے دعا کر، دعا کر۔ توجہ بحال، غور فرما رہے۔ شام اور کوفے دے کرائے دے قاتل مسلمانوں، حسین مار کے، ادھر دھیان نہیں کرنا بھائی، تسیں میرے ول دھیان رکھنا، اس دروازے ول دھیان رکھو گے تو میں ڈسٹرب ہواں۔ شام اور کوفے دے کرائے دے قاتل مسلمانوں، مینوں مار کے کیویں خدا پئے لبھدے ہو؟ مینوں مار کے خدا کیویں پئے لبھدے ہو؟ ایک مصرع پڑھاں؟ ایک بندہ صف اتے منہ پرنے پیا آیا ہئی۔ ہن کسے پچھیا، بھئی ایݙا پھوڑی تے صف اتے منہ پرنے کیوں پیا ہیں؟ کھجور والی صف تے، اس صف دی نہیں پیا ڳل کردا۔ واہ، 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 کیا بات ہے تہاݙی۔ ہیں؟ کھجور والی صف تے منہ پرنے پیا آیا ہئی تے انہوں دوجے آکھیا، آ گھر چلیے۔ اس آکھیا، نہیں، ہݨے ہݨے تے اللہ لبھݨ والا ہے۔ اللہ لبھݨ والا ہے۔ اس آکھیا، آ گھر چلیے، ٻال پالیے۔ اس آکھیا، اللہ لبھݨ والا ہے۔ اڳوں ملنگ ٹکریا۔ اس آکھیا، دوپہر توں لے کے ادھی رات تائیں کھجور دی صف اتے منہ پرنے پیا رہیاں۔ اس آکھیا، وت؟ اس آکھیا، اللہ نہیں لبھیا۔ ملنگ کلائی مروڑ کے پیا آہدے، مسجد کی صفوں سے کبھی مقتل کی طرف دیکھ، توحید تجھے شبیر کے سجدے میں ملے گی۔ پتہ نہیں ہے کیڑھے تے کیویں سݨدے۔ مسجد کی صفوں سے کبھی مقتل کی طرف دیکھ۔ اے میں، اچھا ٹھیک ہے، ٹھیک ہے بھائی۔ مسجد کی صفوں سے کبھی مقتل کی طرف دیکھ، توحید تجھے شبیر کے سجدے میں ملے گی۔ رلدے رہوے ہے، آندے رہوے ہے، اپݨے نال ماتمیاں نوں رلا رلا کے آندے رہوے ہے۔ پیغام کوشش کرساں کہ سوہݨا کر کے سجا کے اپݨے حصے دا دے سکاں۔ بنیادی تمہیدی مجلس پیا پڑھداں محرم دی۔ حسین نوں بڑا پیارا ہئی شہر نانے دا۔ جناں نانا پیارا ہئی، اتنا نانے دا شہر پیارا ہئی۔ حسین دی دو قبراں بغیر ناہی نبھدی۔ جناب سیدہ، یقیناً سارا دن ذاکرین پڑھیا ہوسی، ماشاءاللہ اٹھ نو ذاکر جو خطاب کردے۔ چلو میں ایک ایک ٹکڑا شام نوں تہانوں سݨا ݙیساں کرساں، جیڑھا تہاݙے کن نال گھٹ مس ہویا ہوسی۔ تسی مینوں دعا ڈھیر کر سکو۔ ماتمی جی دعا چاسو۔ حسین جدوں دو قبراں نال ٻہوں پیار کردا ہئی، ہک نانے نال تے ہک چن چڑھیا نا محرم دا۔ دارین، کجھ لوگ جیڑھے نا، ہک ڈیوٹی تساں لا ݙیݨی ہے، سانوں اتھے گڈی تائیں لے جاݨ والی اور واپسی پہنچا، جلے آویے، او لے آ وی جاویے سوکھے، واپسی نکل وی سوکھے جاویے۔ اے مہربانی تساں کرݨی، ہور کوئی نوکری نہیں تہاݙے ذمے۔ چن چڑھدا ہے نا محرم دا، تے رات نوں ہݨ سارے ہک دوجے نوں اون پیر کالاں کر کے پچھدے پئے ہن، بھئی یار چن چڑھیا ہے کہ کوئی نہ؟ اعلان لیٹ ہویا ہے، چن چڑھیا ہے کہ کوئی نہ؟ چن چڑھیا ہے کہ کوئی نہ؟ اے پچھدے پئے ہن۔ مدینے والے آہدن سن پچھݨا ناہی پوندا۔ چن چڑھیا ہے کہ کوئی نہ؟ یاراں چن اسی عرش تے ویہدے آئے۔ تسی ڳل نہیں سݨی۔ 11 مہینیاں دے چن اسی عرش تے ویہدے آئے، محرم دا چن سانوں پچھݨا ناہی پوندا۔ جعفر صادق دی حویلی چوں ایݙے اچے ویݨ آندے ہن۔ عرض دی تمہیدی مجلس ہے، سنبھلیا ہے، سمجھیا ہے۔ کل توں بعد رستے آسان ہو جاسن۔ جعفر صادق دی حویلی چوں چن ہر کوئی ویہدا ہے، ہر دا اپݨا مزاج ہے۔ کجھ بندے روایتاں سݨ کے ڈھیر روندن، تیر پتھر تماچا نیزہ سݨ کے شانی پیر، کجھ بندے روندن۔ کجھ بندے صرف چن ویکھ کے بڑا روندن، چن ویکھ کے بڑا روندن۔ میں ہک جملہ سلطان الذاکرین دا آکھواں، پیر صابر شاہ سرکار دا، او فرمیندے ہن کہ چن علی دیاں دھیاں مانبلاں اچ ویکھیا۔ تسی جوڑا ہو تے میں ویݨ تاں کرساں۔ چن علی دیاں دھیاں، جوان ٻیٹھے ہو، ڈھیر روݨ دی کوشش کرے۔ چن علی دیاں دھیاں، درین خیرات منگݨی ہے رل کے، مالک عطا کرسن۔ چن علی دیاں دھیاں، مابلاں چ ݙٹھے، اگر ہائے کرو تے جملہ آکھاں، ہر بی بی نے پردہ ہٹا کے ہک واری چن ویکھیا ہے تے مڑ اپݨا اپݨا چن ویکھیا ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، پتہ لڳدا پیا ہے بھئی فقیر دی بارگاہ ہے، محسوس ہو رہیا ہے بھئی کرم دا سلسلہ جاری ہے، جھولیاں پر پئیاں ہوندیاں۔ ہر بی بی نے اپݨا اپݨا چن ویکھیا ہے۔ اگر مجمع نوں نہیں سمجھ آئی کہ جپا کی پیا آہدے کہ کیڑھا چن، تے میں سمجھا ݙینا، کسے بی بی the چن 34 سال دا۔ ڈھیر جوان ٻیٹھے ہو، ترلا نہ کرݨا پوے، تہاݙی ہائے وکھری نکلے۔ کسے بی بی the چن 18 سال دا، کسے بی بی the چن 13 سال دا، کسے بی بی the چن 9 سال دا۔ واہ، اچیاں ٻاہیں کر کے روݨ والے سفید ریچھ بزرگ۔ ہک بی بی مابل اچ تڑپ ڳئی ہے، اوہدا چن 6 مہینیاں دا۔ مرحبا، مرحبا، اچیاں ٻاہیں کر کے روݨا، کھلیاں ٻاہیں کر کر کے روݨا، شان عزادار دی۔ ہک بی بی تڑپ ڳئی ہے۔ جیندا چن ہئی، بس طلب ہے میری ایہو، میرے ول دھیان رکھݨا۔ عزاداراں دا راہ بݨاندے رہسن، او آندے جاندے رہسن، تسی مینوں ویکھݨا، اوہدا چن 6 مہینیاں دا۔ ہاں۔ چن ہر کسے ویکھیا ہے، لیکن جس مدینے ویکھیا ہے نا، او نانی ام سلمہ دے کول آ کے آہدی ہئی، اڳے مہینے ڳݨدی ہئی، ہݨ دن ڳݨساں۔ ہائے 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 ہائے، ہائے ہائے ہائے، کوئی تے ہے نا جیڑھا سمجھیا جو میں کی آکھیا۔ روݨ والے لوگاں، میں تصویر دا ہک رخ وکھاواں، ہک رخ تصویر دا میں وکھا ݙیساں گا کل پرسوں دے دناں دے وچ فضائل والا۔ اڄ مصائب والا رخ چا وکھینا تمہید دے وچ۔ حسین نوں دو قبراں نال بڑا پیار ہا۔ جدوں واجب حج تے حسین جاندا ہئی نا تے کافی دن لڳ جاندے ہن حج دے، اولے ماں دی قبر دے نال انج لیٹدا ہئی جویں نکے ٻال ماواں نال لیٹدن۔ تے ماں دی قبر آلے پتھر چم کے آہدا ہئی، اماں، مجبوری اے، رب دے واجب فریضے نوں ادا کرݨ جاواں، میری تیرے بغیر نبھدی نہیں۔ مرحبا، مرحبا، میری تیرے بغیر نبھدی نہیں۔ روݨ والے لوگاں، دربار بلایا ڳیا۔ تمہید تساں سݨی ہے، مینوں پتہ ہے جو تسی سݨ چکے ہو۔ دربار بلایا ڳیا، دربار اچ کرسی پیش کیتی ڳئی، شبیر کرسی تے ٻہہ ڳئے۔ جیڑھا سامݨے ٻیٹھا ہئی، اس آکھیا، کر بیعت۔ میں تیں توں لفظ مصرع پڑھدا، ہک نوحہ خواناں دی دھرتی ہے، ماتمیاں دی دھرتی ہے، چکوال، پنڈی، تہاݙا اے سارا علاقہ اسلام آباد، میں ہدیہ کردا۔ حسین آہدا ہے، تیری بیعت ہے نا منظور میکوں، نانے دا شہر چھڑیساں میں۔ جوان چوکھے ٻیٹھے ہو، ہائے اگر کرو تے لفظاں دا، تیری بیعت ہے نا منظور میکوں، نانے دا شہر چھڑیساں میں، نہ بیعت دے بھار کوں چا سکدا، اکبر دا لاشا چیساں میں۔ یا حسین، یا حسین۔ کالیاں کپڑیاں آلے تسی بھائی ماتم دا ول سکھݨا ہے، تسی نہیں کرݨا تے کیں کرݨا ہے؟ نہ بیعت دے بھار کوں چا سکدا، اکبر دا لاشا چیساں میں۔ حسین آہدا ہے، کائنات دیاں کل بھیݨاں دے، انہاں دے حصے دا ہے، کسے دا پتر ہاں، کسے دا ویر ہاں، تہاݙے حصے دا ہے۔ ہیں کائنات دیاں کل بھیݨاں دے، میں بھرم سلامت رکھݨے ہن، جیڑھے بازو بخت ہن بھیݨاں دے، او بازو چا کٹویساں میں۔ تیری بیعت ہے نا منظور میکوں، مرحبا، جیڑھے بازو بخت ہن بھیݨاں دے، او بازو چا کٹویساں میں۔ لو بھائی، جیڑھی سطر اڄ تائیں جناب نے تیاری اچ اس رنگ نال نہیں سݨی، میں جناب نوں ہدیہ کرداں۔ حسین دربار اچ رکھیاں دوویں ٻاہیں ایتھے، اچے سر کرو تے میں پڑھداں۔ ایتھے ہتھ رکھ کے حسین پیا آہدے، عباس دے باجھوں عالیہ دا ہک قدم وی چاوݨ مشکل ہے۔ عباس کوہا کے دین کیتے، اوکوں نو نو میل ٹریساں میں، تیری بیعت ہے نا۔ انتقام، انتقام، یا وارث خون حسین، یا ابا صالح المہدی ادرکنی۔ شامل ہو، میں آکھاں بہن، دو روایتاں او ہدیہ کروں آں اس مجمع نوں، جیڑھیاں جناب نے نہ سݨیاں ہوسن۔ شبیر اٹھ کے ٹریا ہے، حکم دے پتر اشارہ کیتا ہے۔ العباس آلے ڈھیر مدد کرنی، ایکو ڈیلے کرنا ہے، جیویں تسی پڑھیندے ہو تے میں وین کر سکاں۔ اس اشارہ کیتا ہے، اس آکھیا کلھا ہی۔ غازی کوئی نس نال، کنڈی لڳی ہوئی ہوئی، ضرب چلا ݙے، ضرب چلا ݙے۔ سارا ݙینہہ بتول دے ݙکھ سݨے نہیں، آ تینوں فقرہ ہدیہ کراں۔ اس آکھیا ضرب چلا ݙے۔ تخت آلے آکھیا چپ کر، ہݨے ہاشمی آ کے دربار برباد کر ݙیسن۔ اس آکھیا چلا ݙے ضرب، چلا ݙے ضرب۔ ہاشمی مدینے نہیں لڑدے، اڳے ایسے دربار اچ رڄ کے ایہدی ماں نوں وی تے ماریا۔ بندہ جگرے دا مالک ہے، جیندے کول ہتھ ہا تے اوہدا سینے تے نہیں آیا۔ بڑا جگرے دا مالک ہے او بندہ جیڑھا ہتھ رکھدا ہا تے اس ماتم نہیں کیتا۔ اڳے ایسے دربار اچ ایہدی ماں نوں وی تے ماریا ہا۔ چپ نہ کر ڳئے۔ ایتھے شبیر مڑیا، ایتھے حسین مڑیا۔ آ پچھے تائیں پھیلے ہوئے رعیت امام، ایتھے مولا مڑیا۔ ڳل اس بندے نال ہے جیندے جوان پتر نے۔ ویرن، ڳل اس بندے نال ہے۔ شبیر مڑیا، جیڑھی کرسی تے حسین ٻیٹھا ہی نا، کدی نہ اچا ٻولݨ آلا اچا وی ٻولیا۔ اس کرسی اچ نکن صاحب فرمیندے ہن، حسین ہتھ پایا۔ صرف ہتھ نہیں پایا، حسین کرسی سر توں پھیری ہے، سر توں پھیر کے کرسی ان ماری ہے، جس قتل دا ناں چایا ہی۔ تے شبیر آکھیا، او بے غیرت، اوئے میرے قتل دا ناں چائے، او تینوں کسے نہیں ݙسیا، میرے اکبر تے سجاد دی داڑھی لہہ پئی ہے۔ حسین آہدا، میرے پتر جوانی چڑھ پئین، او میرے قتل دا ناں کیویں چایا ای، او میرے پتراں دیاں دا۔ اچیاں ٻاہیں کر کے، جیویں محرم وچ رویندا ہے، مینوں تے آپ روݨ تاں آندا ہے، جے عزادار دی اچی ٻانہہ ویکھاں، وے کھلیاں ٻاہیں کر کے روندے پئے ہووݨ۔ اگر نہیں سمجھے تے میں درین اس نوں ذاکری دے انداز وچ اس ڳل نوں کر دینا، متے کوئی غافل رہ جاوے۔ تیری نیندر وی سامݨے، لیکن ویݨ میں سنبھال کے دو کرنے، جے ماتمی جڑ آوݨ میرے نال، 10 ݙیہاڑے نہیں رڄ کے رو لے، وت زندگی دا کیڑھا پتہ ہے اڳوں محرم نصیب ہووی یا نہ ہووی۔ اور روݨ آلے لوگاں، شبیر آہدے، میرے قتل دی سازش کیتی ہئی، میں سمجھ کے توں تنہا ہے، تینوں خبر نہیں دروازے تے موجود عباس بھرا ہے۔ تیرا ماتم آلا ہتھ اٹھیا ہے، تو غازی آکھیا ہے، اللہ اکبر۔ مرحبا، لڳ رہیا ہے نا محرم ہے، لڳ رہیا ہے نا محرم ہے۔ ایہی تے چاہندا ہائی، ایہی تے چاہندا ہائی جو تیری ایݙی سوہݨی ہائے نکلے۔ پڑھ دینا، کدی تے وسدے ہن سردار، کدی تاں وسدے ہن مدینے۔ روݨ آلے لوگوں، شبیر آہدے، تینوں خبر نہیں، او دروازے تے موجود عباس۔ شامل ہووو نا ماتمی، شامل ہووو نا ماتمی۔ کھلوتے ٻیٹھے عزادار، شالا میں نوحے تک مجلس پڑھ لواں تے ماتمی میرے نال سفر کردے آوݨ۔ روݨ آلے لوگاں، ادوں غازی دروازہ پٹ کے ان سٹیا ہے، جویں علی خیبر دا سٹیا ہا۔ ہاشمی 40 تلواراں کڈھ کے بھڄ پئے۔ کوئی آہدا ہا، ویر میں آ ڳیا، کوئی آہدا ہا، چاچا میں آ ڳیا، کوئی آہدا ہا، ماما میں آ۔ چہریاں تے ماتم ویکھو، ایݙے چھوٹے بچے تے چہریاں دا ماتم۔ مرحبا، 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 مرحبا۔ کھلوتے ٻیٹھے عزادار، تسی کالے کپڑے آلے، تہاݙا ترلا مینوں محرم دی کسے رات نہ کرنا پوے جو ماتم کرو۔ کوئی آہدا ہا، چاچا میں آ ڳیا، کوئی آہدا ہا، ماما میں آ ڳیا۔ روݨ آلے لوگاں، ڈھیر جوان۔ ماتمی آیا ہے، سب توں پہلے حسن دا لال قاسم آیا ہے۔ آہدے چاچا مینوں راہ ݙے، دربار اچ او بندے پئے ہسدن جنہاں میرے پیو نوں تیر مارے۔ حسین بھتریے نوں ڳل نال۔ یا حسین، یا حسین، یا حسین۔ آوے آوے ماتم دی صدا، آوے آوے ماتم دی صدا۔ جی جی، عزاداری نال وسدا رہوے شاہ چن چراغ، میری دعا ہی نے۔ ماتمیاں، بڑا جواب۔ او چہریاں تے ماتم کرݨ والے، میں تہاݙے ماتم دی وجہ توں رک ڳیا۔ بڑا جواب۔ آہدے چاچا مینوں راہ ݙے، او بندے پئے ہسدے نے جنہاں میرے پیو دے جنازے دے وچ تیر مارے آ۔ کوئی نہیں او شیعہ جیڑھا یکم نوں ماتم نہ کرے۔ حسین بھتریے نوں ڳل نال لایا ہے۔ آہدے مدینے نہیں لڑنا، مدینے لڑنا ہوندا نہ پسلیاں ٹٹدیاں۔ ہائے او ماں میری جان، ہوندی قتل نہ میری ماں اے۔ او نہ پہنچا، نہ پہنچا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ رڄ رڄ کے روݨا ہے۔ کل ݙساں جو عالیہ ٹری کیویں، پرسوں ݙساں اکبر کیویں ٹریا ہے۔ رلدے آؤ ماتمی میرے نال، رلدے آؤ ماتمی میرے نال۔ ہاں نال لا کے آہدا، ایتھے نہیں لڑنا، ایتھے نہیں لڑنا، ایتھے نہیں لڑنا۔ آؤ بھائی، جیڑھے بندے روایت تے نہیں، جیڑھے بندے ادب تے رو سکدے ہو۔ ہݨ غازی بھڄدا لڳا آیا ہے، کھٻے ہتھ نال عباس پڳ لائی ہے۔ شاہ چن چراغ آلیو، غازی عمامہ شبیر دے پیراں تے رکھیا ہے، سڄے ہتھ نال تلوار حسین دی جتی تے لائی ہے۔ آہدے تیرے پیو نوں ضرب لڳی، توں آکھیا چپ، میں چپ کر ڳیا۔ حسن دے جنازے دے وچ تیر لڳے، توں آکھیا چپ، میں چپ کر ڳیا۔ جتھے وت آکھسیں چپ، میں چپ کر جاساں۔ مدینے تے مینوں عالیہ تیری ضمانت ݙتی ہے۔ ماں دے پاسے دا واسطہ ای، نوکر نوں ݙس تیرے قتل دا ناں اتھ کئیں چایا ہے۔ او مینوں ݙس تاں سہی ہک وار۔ یا حسین، یا حسین۔ روایت تے میں پڑھنی، روایت تے میں پڑھنی، روایت تے میں پڑھنی، شامل ہو میرے نال۔ اور تئیں ماتمی شامل ہو میرے نال تے میں پڑھ ݙینا۔ غازی آہدا ہے، او میرے جیندے تیرے قتل دا ناں اتھ کئیں چایا ہے، مینوں ݙس تاں سہی ہک وار، دربار دا نقشہ آیو بدل ݙیواں، توں حکم تاں کر سردار۔ ہاں، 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 عشق تھن مصائب دا۔ پڑھاں روایت، ݙیندے ہو اجازت؟ پڑھاں چا روایت، روایت پڑھاں بھائی، اجازت ہے؟ جے بھی پڑھاں چا روایت۔ روݨ والے لوکاں، مدینے ڳل مشہور آئی، ہݨ کوئی نہ نپے ہک ݙوجھے دے ہتھ، جتنا دل کری ماتم کری۔ مدینے ڳل مشہور آئی کیڑھی؟ مصطفیٰ جلال اچ آوے، مصطفیٰ جلال اچ آوے آ، بتول سامݨے آوے آ، عون پیر جلال مک ویندا ہا۔ علی جلال اچ ہووے آ، شام علی سامݨے آوے ہا، جلال مک ویندا ہا۔ غازی جلال اچ ہووے آ، اصغر دی بھیݨ سامݨے آوے ہا، جلال۔ انتقام، انتقام یا وارث خون حسین، انتقام، انتقام یا وارث خون حسین۔ روایت میں پڑھدا، غازی جلال کمبدا کھلوتا ہے، کمب کمب کے آہدا ہے، مینوں لڑݨ ݙے، مینوں لڑݨ ݙے، مینوں عالیہ تیریاں ضمانتاں ݙتیاں ہن۔ غازی دی حالت ویکھ کے آہدے، اکبر الی، اکبر الی۔ اکبر نیڑے آیا ہے، حسین کن تے منہ رکھ کے کوئی ڳل کیتی ہے۔ اکبر گھر ول بھڄیا ہے، غازی آہدا ہے، پیو کی آکھیا ای؟ آہدا ہے، غازی جلال اچ معصومہ چا کے دربار، سر تے ماتم دا پرسہ، غازی پیراں تے ڈھٹھے تے رو رو کے آہدا ہے، میرے جیندیاں توں ماتم حسین۔ چھوڑ ݙیواں؟ مرشد آؤ، میں تے انتظار کس ٹائم the کردا کھلوتا ہاں۔ میں تہاݙے انتظار دے وچ ہی لمبی مجلس پڑھی ہے جو تسی گریے اچ شامل ہو جاؤ، گریے اچ شامل ہو جاؤ، عزاداری دا صف نصیب ہوئے۔ روݨ والے لوگاں، میں پڑھدا بھائی، میں پڑھدا، میں پڑھدا۔ آہدے معصومہ چا کے دربار لایا، شبیر دے پیراں تے ڈھٹھا ہے۔ کیڑھا شیعہ ہے جیندی ہائے نہیں نکلی؟ پیراں تے ٹکراں مار کے رو رو کے آہدے جے دھی آ ڳئی۔ ہک واری ہتھ روک تے سݨ، ہتھ روک تے سݨ، ہتھ روک تے سݨ۔ غازی آہدے جے دھی آ ڳئی دربار دے وچ، اڄ مر ویسی عباس، او غیرت ہے او بنی ہاشم دی، ایتھے بیٹھن کل بدمعاش۔ اے حسین، اے حسین، حوصلے نال، حوصلے نال۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میرے مالکا میری مدد فرما جو میں انہاں نوں اس نہج تک لے جاواں جتھے میں لے جانا چاہنا، اور اے سارے ماتمی شامل ہون میرے نال۔ واپس آئے، واپس آئے، واپس آئے۔ بڑی بڑی وفا دے جملے تساں سݨے نے۔ میں غازی دی وفا پڑھدا، غازی دی وفا پڑھدا۔ 34 سال دا عباس، میں مٹھا کر کے بند پیا پڑھدا جو ہر بندے نوں کھلوتے بیٹھیاں نوں سمجھ آوے جو میں کی پڑھیا ہے۔ شبیر دے قتل دی ڳل سݨ کے آیا گھر انج غازی پیر، او جیویں پتر جوان دی لاش اتے آیا مقتل وچ شبیر۔ او آکھے عالیہ نوں میں مک ڳیا ہاں، آ گھن چا توں شمشیر۔ مرحبا، مرحبا۔ تھک ڳئے ہو مرشد؟ تھک ڳئے ہو تو چھوڑ ݙیواں میں؟ ہاں بھائی، ہاں بھائی، منزل بلند کرو، منزل بلند کرو۔ جیڑھے ویلے غازی اے ڳل کیتی ہے، شبیر دیاں دوویں تلیاں زمین تے لڳیاں۔ ضیغم شاہ جی پتراں نال آباد ہووو، زمین تے تلیاں لڳیاں۔ آہدے ہائے غریبی، ہائے غریبی۔ بند دی پہلی سطر سݨ لے تے ݙوجھی دے بعد میں ماتم نہ کرساں۔ روݨ والے لوگاں، آہدے ہائے غریبی۔ اس ویلے عالیہ نیڑے آ کے آہدی ہے، خوش ہویا، خوش ہویا، توں تکبیر بلند کیتی ہے۔ غازی دروازہ پٹ کے زمین تے چا ماریا۔ حسین رو رو کے آہدے، اڄ میں تکبیر بلند کیتی، ڳئے سارے مدد نوں آئے۔ اس ویلے نوں پیا رونا، کیڑھے ویلے نوں ہوسی شبر دا ہتھ او میریاں ٻالاں وچ، آسی کوئی نہ پتر بھرا اے، ہک 4 سال۔ یا حسین، یا حسین۔ ماتمی صدا بلند کریے، کریے ماتمی صدا بلند۔ اڄ دی نشست دا اختتام جو ہے، ماتمی صدا بلند کریے۔ بھیݨ نوں لے کے اوتھے آیا ہے جتھے نانے دی قبر آئی۔ نوحہ میں پڑھدا، میں اپݨا آپ پیارا نہیں کروں جے تسی وی اپݨا آپ پیارا نہ کرو تے۔ ہیں، آ بیٹھے نانے دی قبر نال۔ مصطفیٰ آہدے ادھی رات نوں دوویں بھیݨ بھرا لک لک کے کیوں پئے روندے ہو؟ حسین قبر دے نال ٻہہ ڳیا ہے۔ رونے حسین،